علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے میں چاول کاشت کیتے ہوئے ہن تے ماشاءاللہ اڄ اونکوں این پی دی کھاد چھٹویندا ٻیٹھاں۔ تے ساݙا پیارا بھرا، سوہݨا بھرا حامد خان چانڈیا صاحب چھٹیندے ودن۔ تے اڄ اوں کنوں اساں حال حوال وی گھنسوں تے چاولیں دے بارے بڑی جانکاری رکھیندن۔ تے اڄ اوں کنوں پچھسوں کہ این پی ساکوں کتنا فائدہ ݙیسی۔ اے سارے حال حوال اڄ اساں ناظرین کوں ݙکھیسوں۔ تے ہݨ تہاکوں ملیندوں حامد خان صاحب۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام سائیں۔ سوہݨا، تہاݙا ناں کیا ہے؟ ناں میݙا حامد ہے سائیں۔ اے چوکھا عرصہ تھی ڳئے تے کسان؟ اے میں بچپن ہم تے سائیں۔ اچھا۔ ہاں۔ اے ساریاں دی ہݨ آپاں ایندے وچ کیڑھی کھاد پیندے پیوں؟ این پی۔ این پی آپاں کیا فائدہ ݙیسے؟ این پی طاقت ݙیندی ہے، کیوں جو اے زمین کوں پورا کریندی ہے۔ اچھا۔ جی۔ اے آپاں کوں ساری کتنی اوسط ݙے ویندی ہے سائیں؟ اے ساری جی خدا رنگ لاوے نا، تاں اے ہک ہک وگھا 25 مݨ، 26 مݨ آندے۔ دیسی دا؟ دیسی دا۔ تے باسمتی دا؟ باسمتی دا 20، 22، 20، 22۔ 20، 22 مݨ؟ جی۔ اچھا، اے اپݨے علاقے چ پاݨی کیویں جتریں دی ہے؟ پاݨی زمین گھندی ہے۔ اچھا۔ پاݨی گھندی ہے۔ ایکوں ہفتے چ کتنے دفعہ پاݨی لاوݨا چاہیدا ہے؟ پاݨی کھڑا رہے۔ اچھا، پاݨی سکے نہ۔ ہاں۔ جے سک ڳیا تاں ول؟ ولا خراب تھی ویسے۔ اچھا، ول او کیا آہدن اندر پھوٹاں کیویں تھی ویندن؟ اے زمین پھٹ ویندی ہے۔ اچھا۔ ہاں۔ زمین جݙاں پھٹ ڳئی ول؟ پاݨی چلے ڳیا۔ ول او پوری نہ تھیسی۔ ہاں، او ایں تے سنوال تھی کردے، پاݨی جلدا نہ سنوال ہوندے۔ اچھا۔ ہاں۔ جے او پاݨی تلے ڳیا تاں اوسط ساریاں نہ ݙیسن؟ ہاں بھائی، مارے او کھوکھ سی بھائی نہیں، کرون تھی ویسن۔ اچھا۔ ہاں۔ حامد خان، تہاݙی ٻہوں مہربانی سائیں، ساکوں ساریں دے بارے جانکاری تے چاولیں دے بارے۔ ٹھیک ہے جی۔ بہت بہت مہربانی سائیں۔ ٹھیک ہے جی۔